السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. يعتذرون إليكم إذا رجعتم إليهم قل لا تعتذروا لن نؤمن لكم قد نبأنا الله من أخباركم وسيرى الله عملكم ورسوله ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ شیر دلیں بچ ءُ شیر زالیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ منافقانی، ہنچو کہ عرضوں کرتت پیسری یک دیوانی تہا، منافقانی ءُ مخلصانی درمیانا غزوہ تبوک یک ٹیسٹ کیسے بوت کہ حق ءُ باطل چہ ہمشی گیشت ءُ جدا بوت۔ یعتذرون الیکم اذا رجعتم الیہم۔ وقتی کہ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، وقتی کہ شما چہ تبوک ءَ وتی جنگ ءَ کٹ ات ءُ فتح کن ات ءُ اللہ ءِ حکم ءُ مہربانی ءَ، وقتی کہ شما بر ترت، چیا کہ شہرا ہمے نشتگ ات، الیہم، یعنی منافقانی گورا ہم ءُ اہل مدینہ گورا وقتی کہ شما بر ترت، اے کاینت ءُ یعتذرون الیکم۔ ہما دمان بر رچنت شمارا ءُ لگنت پہ عذر ءُ پہلی ءَ کہ بیا کہ اے بوت، بیا کہ آ بوت، چش بوت، چو بوت، ما اے کرت، گوں ما اے بوت، ما اے کرت، ما آ کرت۔ گڑا وقتی کہ کاینت، پیسر اتن وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر نہ مدینہ طیبہ، واپسی دورانی ءَ ہمے آیت نازل بوت۔ قل لا تعتذروا۔ یا رسول صلی اللہ علیہ وسلم، اشان بگو، عذر ءِ ضرورت نہ۔ پرچہ عذر ءِ ضرورت نہ؟ پمیشا کہ لن نؤمن لکم۔ مارا شمئے ہبراں باور نہ کنے، ما زانیں شما دروگ بندگا ئے ہما پہ۔ ءُ دومی، قد نبأنا اللہ من اخبارکم، شمئے حقیقت حال ہم اللہ رب العزت ءَ مارا گوشت کہ شما کئے ات ءُ چی ات۔ چد ءُ پیش شمئے ہرچ حالے ءُ خبرے بوتگاں، آ مارا سر بوتگاں۔ دیمترا، سیری اللہ عملکم ورسولہ۔ نوں ہم اللہ رب العزت علیم ءُ خبیر، مدام کہ شما چے کنت آؤکیں وقت روچاں، ءُ رسول، ءُ ہمے پیما اللہ رسول ہم نوں شمئے عملانا، شمئے نندگ ءُ پاد آیگ ءُ شمئے حرکات ءُ سکناتا چاران انت کہ باریں مٹ ءُ بدلی اہتا یا نہ۔ اے وَ دنیا ءِ حال بی۔ ثم تردون الی عالم الغیب والشہادہ۔ اے چاریں روچاں پہ ہمے پیم گوازینت۔ پدا وقتی کہ سر ظاہر ءُ چیرینانی زانوکیں پروردگار ءِ گورا برگ بیت، گڑا فینبئکم بما کنتم تعملون۔ آ یک پہ یک ءَ، تریچک پہ تریچک ءُ ذرہ پہ ذرہ شمارا سہی کنت، حال دنت کہ شما چے کرتگ دنیا ءِ تہا۔ انوں شمئے مرضی ءُ شمئے نصیب کہ وتا بدل کنیت یا ہمے گندگی ءِ سرا کہ بوتگ ات، ہمشی سرا وترا داریت۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خالص ءُ مخلصیں بیل ءُ ہمبلانا، سیحلفون باللہ لکم اذا انقلبتم الیہم لتعرضوا عنہم۔ وقتی کہ شما بر ترت روت مدینہ منورہ یا وقتی کہ گوں شما اودا اور یکجاہ بنت، اے سوگند ورنت وتی پاکیزگی و وتی اخلاص و وتی راستی۔ بلے سوگند وجہ اش چی؟ لتعرضوا عنہ، تاکہ شما آیانا بلے کہ بس شر پرواہ نے، ہرچی بود بود۔ و اللہ رب العزت ہرچی کنگی ات کرتے۔ اللہ را وتی رسول اے دمگ ءِ بلاہیں ہدفانی حاصل کنگ ءِ خاطرا دیم دیگی و پیش دارگی ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہان ہم پیش دارگی ات۔ پیش دارگ بوت۔ آ مقصدے کہ اللہ رسول زرتت و شتت، آ مقصد تہا کامیاب بوت۔ فأعرضوا عنهم۔ آیانی مقصد ہم ہمیش انت کہ شما آیانا پہ اے مسئلہ ءَ میار و ملامتی سرا مدے کہ بلتش۔ گڑا فأعرضوا عنهم، شما بلتش، یلہ اش کنت۔ یلہ اش کنت، اے یک نقطہ و خبرے بزانت کہ انهم رجس، اے درا ڈونڈ، اے درا پلیتی۔ اشانی دل و دماغ و اشانی سینگ چہ گندگی و پلیتی ءَ پر انت، چہ شرک ءَ پر انت، چہ کفر ءَ پر انت، چہ مسلمانانی بدواہی ءَ پر انت۔ انهم رجس۔ بلتش۔ ومأواهم جهنم جزاء بما كانوا يكسبون۔ اشانی جاہ و ہنکین جہنم انت، دوزخ۔ و دوزخ شان چیا رسی؟ جزاء، جزاء۔ اے مز انت آیانی کٹتگیں، بما كانوا يكسبون۔ آیا اے دنیا زندگی تہا کہ کفر و نفاق کٹتت، جزاء بما كانوا يكسبون۔ اے جہنم کہ آیانا ہنکین دئیگ بیت و آیانا جاہ و جود دئیگ بیت، آیانی کرتگین و کٹتگینانی اجر و مزد۔ اے یک گپے۔ اینکہ سوگند پرچہ ورنت؟ يحلفون لكم لترضوا عنهم۔ کہ سوگند ورنت تاکہ شما چہ آیاں وش ببے، راضی ببے۔ اے خبرا کہ جنگا گون نہ بوتگاں، جہادا نہ اتکگاں گون، اے خبرا بیحال کن۔ لترضوا عنهم، فإن ترضوا عنهم، گواہی شما چہ آیاں راضی ببے۔ آیانی اے خبرا ما میارے، پشت و گوشی کنے۔ فإن ترضوا عنهم، اگر شما چہ آیاں راضی ببیت و گناہ پدا ہور تور ببیت و اے خبرا ختم بکنیت، فإن الله لا يرضى عن القوم الفاسقين۔ اللہ رب العزت چہ ایشان دوبارہ ہچبر راضی نبی۔ آ قومے کہ اللہ ءِ حد و مرزان لپاشیت و گوزیت و روت و نزان کہ ادا یک مرزے بوتا، ادا یک میلے بوتا، ادا یک ٹکے بوتا، یک نشانے بوتا و یک حکمے بوتا، ہنچو چماں مچ کنت و روت، فإن الله لا يرضى عن القوم الفاسقين۔ گڑا اللہ ہم چہ قانون پروشوکین و اللہ ءِ حداں سرگوازیں کنوکاں راضی نبی۔ گڑا فمأواهم ومأواهم جهنم جزاء بما كانوا يكسبون۔ گڑا آیانی ہنکین و جاگہ و آیانی مستقبل ءِ زند گوازینگی جاگہ جہنم۔ و جہنم ہم مفتا نہ رسی آیانا۔ عرضوں کو کہ جہنم آیانا مفتا نہ رسی، جزاء بما كانوا يكسبون، اے آیانی کٹتگینانی مز انت کہ آیانا رسا۔ ہمے مثال اگر کسی گوں وتی نیکیں عملاں جنت کٹی، جنت ہمارا مفتا نہ رستا، آئی کٹ محنت قیمت، آئی جہد و محنت بہا و قیمت جنت۔ و ادا اشانی، اے جہنم اشانی جہد و کوششانی قیمت و انجام۔ فإن ترضوا عنهم فإن الله لا يرضى عن القوم الفاسقين۔ اللہ چہ حد و حدود پروشوکیں قوم راضی نبی۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی دروز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.